نبی رحمت صلی اللہ علیہ وسلم ہن کمالات چھ منفرد بیش تمن زامن تمن چھ سرٹیفکیٹ بخشمت رب کائناتن اچھ دنیا اندر وچن حاتم تائی واریہ زیادہ سخی دنیا انسان اوس نو شیروان بوزمت آسو تائی عادل انسان اوس عدل و انصاف کرن وول افلاطون تکمو ناو دنیا اندر ارسطو آستے بوزمت بڑے بڑے یمو انسانوں کمو دنیا اندر ناو بج بج کامی دسمو دنیا اندر انجام مگر اللہ رب العزتن یزن مقام تو مرتب تو رتبہ بخش سن سٹیٹس نبی صلی اللہ علیہ وسلم ہاس سو مقام تو مرتب سا عظمت آئین دنیا اندر کنسے عطا کرن نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن تعریف کر پنیو تیت وپرو تیت مسلمانو نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن زندگی اس کامل زندگی بالکل سادت سمپل زندگی دنیا اندر اور تہندین یارن یعنی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ہنستے زندگی سٹھا ساد زندگی تم ایسن دنیا پرست کیں دنیا اوسن غالب سپدیوم تمن کی بلکہ اللہ رب العزت سندس دینس ایس پریت زندگی ہندس قدمے قدمس پہ ترجیح دیوان فوقیت دیوان